الحمد للہ وحدہ والصلاة والسلام من لا نبی بعدہ۔ مرچیگیں مئے گناہ، مزنیں گناہ، کبیرہ گناہ انت، چی گناہ ہمشی کہ قوم لوط والا عمل کنگ۔ یعنی اگاں ما ہنیگیں دور ءِ حساب ءَ اے الفاظ ءَ بگوشاں تو LGBTQ+، جو اے تنظیم، آرگنائزیشن وغیرہ ہرچ بھی نامے دئے، جو اشانی جو کارے، ہمے کار، اے یک مزنیں و کبیرہ گناہے۔ یعنی کہ مردے آدمے گوں سیکشولی اٹریکٹ بیگ دگہ یک مردے آدمی ءِ گونا، یک مردے آدمی ءَ دگہ یک مردے آدمی دوست بیگ کہ آ آئی ءِ گونا وپت و واب بکن۔ اللہ اکبر۔ یا کہ اے مردے آدم چہ دگہ مردے آدمی ءَ دوست داری کہ ما آئی ءِ گونا وپت و واب بکناں۔ تو اے یک سکیں مزنیں و کبیرہ گناہے۔ اور ہنیگیں انچ کہ ما ذکر کو LGBTQ+ وغیرہ، ہنیگیں تنظیم وغیرہ ہمے چیزا گیشتر پروموٹ کنگایاں، ہمے چیزا گیشتر دیما کارگایاں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی حدیث ءِ تہا گوشی کہ اللہ سبحانہ و تعالی آ مردمے دیما نچاری کہ آ مردیں آدم جو استی دگہ مردیں آدمے دبر، یعنی پشتا چی آئی گونا مباشرت کنت، ہم بستری کنت یا کہ سیکس کنت۔ اور آ مردین آدمے ہم دیما نچاری کہ آ جنین ءِ جو استے دبرا چے پشتا چے مباشرت کنت۔ توری مردے آدم بہ بی یا کہ جنین آدم بہ بی، جنین آدم ظاہر ہے ادا حلال رشتہ ءِ ذکر بیگیں، آ کہ حرام رشتہ ءِ آ وا زنا ءِ توکا کیت، اشی توکا ہچ شک نی جنین ءِ و مردین ءِ، بلے ادا جنین آدم ءِ و مردے آدم ءِ حلال رشتہ ایں، جن و مرداں، بلے مرد جو استے جنین آدم ءِ دبرا یا پشتا چے جو استے مباشرت کنت، ہم بستری کنت، اے مردے آدم ءِ بھی دیما اللہ سبحانہ و تعالی نچاری۔ اے سکیں کبیرہ گناہے۔ تو اللہ سبحانہ و تعالی کرا دعا ہے کہ اللہ سبحانہ و تعالی مارا شمارا عمل توفیق بداں۔ وبارک اللہ فیکم وجزاکم اللہ خیرا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔